لا تقطع أرحامك ويشملك الوعيد، ولا ترخص الغالي ولا تخسر غلاة. أخوك لا تخسره لو أنه عنيد، يخطي 100 مرة وتمسح له خطاه. وإن كان شد الحبل حاول ما تزيد، ارخيه قبل الشد يصل منتهاه. ولا تنصحه وقت الزعل ما يستفيد، اعرض عليها النصح في ساعة رضاه. واللي طلب رايك عطه راي سديد، وما طلبك الراي لا تبحث خفاه. واعرف ترى قرب المنازل ما يفيد، احيانا يبديلك شيء ما ودك تراه، لكن لا تقرب ولا تبعد بعيد، خلك على قول المثل حذفت حصاة. واحفظ حبال الود حفظك للوريد اللي معلق فيه موتك والحياة. ترى الأخو مهما حصل يبقى عضيد، وترى عيال العم ما عنهم غناه. الناس دايم ما تهاب اللي وحيد، اللي لي منه وقف ما حد معاه. سلامت.